بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق پنجويهون پڙهنداسين درجي ٻئي مان جنهن جو عنوان آهي ڀڃ پرولي بيت آ ان کي پهرين هجي پوء روان پڙهنداسين توهان دوستن کي هميشه وانگر گذارش آهي جيڪڏهن نوان آهيو ته چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ۽ شيئر ضرور ڪندا ڪيو ۽ پنهنجي راء کان اسان کي آگاهه ڪندا ڪيو. هلون ٿا سبق جي طرف. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، پي نون زبر پ، جيم زير جي، وئي زير وي، هي وا نون پيش هون، پنجويهون، سبق، پنجويهون، ڀي زبر ڀ، ڃ پيش ڃ، ڀڃ، پي زير پي، ري وا رو، لام زير لي، پرولي، بئي زبر بئي، تي پيش ت، بيت. ڀڃ، پرولي، بيت. هيئي هي، ڏي زر ڏي ڙي واڙو، هيڏڙو، هيئي هي، ڏي زر ڏي ڙي واڙو، هيڏڙو، پي الف پا ڻي زر ڻي، پاڻي، جيم نون زبر جنهن، هي نون زر هين، جنهين، کئي کي، جنهن کي، سين زبر س، وا پيش و، سو، سين پيش سو، يي زر يي، نون زر ني، سوئي ني، سين الف سا ڻي زر ڻي، ساڻي. جيم يي جي ڪاف وا ڪو، جيڪو، الف مد آ هي يي هي آهي، سين پيش سو، ڄ الف ڄاڻ، ڻي زر ڻي، سڄاڻي، سين وا سو، سو، ڀي زبر ڀ، ڃ يي ڃي، ڀڃي، پي زر پي، ري وا رو، لام يي زر لي، پرولي، هي الف ها، ڻي زر ڻي، هاڻي. الف پيش او، سين زبر س، اس، ميم دو زر ۾ اس ۾، الف مد آ، همزو دو پيش اون، آئون، الف زبر ا، چي الف نون چان، اچان، تي وا ٿو، اچان ٿو، ڇي الف نون ڇان، همزو زبر ا، ڇانء، ميم دو زر ۾، ڇانو ۾، الف مد آ، همزو دو پيش اون، آئون، ڀي زبر ڀ، ڄي الف نون ڄان، ڀڄان، تي وا ٿو، ڀڄان ٿو. الف زبر ا، دال زير د، ڙ ي زير ڙي، ادڙي، الف زبر ا، دال زير د، ڙ الف ڙا، ادڙا، تي وا تو کي، الف نون کان، تو کان، پي نون زبر پ، هي نون زير هين، جيم وا جو، پنهنجو، نون الف نون نان، همزو پيش او، نانء، پي پيش پ، ڇي الف نون ڇان، پڇان، تي وا تو، پڇان ٿو. وئي وي رئي زر ري ويري، الف مد آ هي ي هي آهي، الف آ نون پيش ام، دال هي زبر ده اوندهه، جيم آ جو اوندهه جو، ري الف را تي زر تي رات، سين زبر س ڄ ي زر ڄي سڄي، هي وا پيش هو هو، جيم الف جا ڳ ي ڳي جاڳي، تي وا ٿو جاڳي ٿو، سين الف سا ري وا رو سارو، ڏ ي نون زر ڏي هي نون پيش هون ڏينهن، سين پيش ست تي وا تو ستو، پي زر پي ي وا يو پيو، الف مد آ هي ي هي آهي، الف زبر ا وا هي ي نون زر هين اوهين، ٻ پيش ٻ، ڌال الف ڌا ي وا يو ٻڌايو، ڇ الف ڇا ڇا، هي ي زر هي هي، سين وا سو سو. ڪا زبر ڪ، چ ي زر چي ڪچي، کي الف کا، ڄ ي ڄي کاڄي، ري زبر ر، ڌال زبر ڌ، لام زير ل رڌل، کي الف کا، ڄ ي ڄي کاڄي، الف زبر ا، ڇ ي زر ڇي اڇي، ڪاف پيش ڪ، ڪا زبر ڪ، ڙي زير ڙي ڪڪڙي، سين الف سا، همزو آ او سائو، پ پيش پ، ڇ پيش ڇ پڇ، سين الف نون سان، ڌال الف ڌا، ڻي وا پيش ڻو سانڌاڻو، بي زير بي، سانڌاڻو بي، ٺ زبر ٺ، هي ي هي ٺهي، الف پيش او، نون زبر ن، ان، جيم آ جو، ان جو، پي زير پي، ي الف يا، ري الف را، پيارا، ٻ الف ٻا، لام زير ل، ڪاف زبر ڪ، ٻالڪ، هي الف ها، ڻي زير ڻي، هاڻي، تي زبر ت، هاڻي ته، ڪاف پيش ڪو، ڇ پيش ڇ، ڪڇ. هاڻي سبق کي روان پڙهنداسين. سبق پنجويهون، ڀڃ پرولي بيت. هيڏڙو هيڏڙو پاڻ، جنهن کي سو سوئين ساڻ، جيڪو آهي سڄاڻ، سو ڀڃي پرولي هاڻي. اس ۾ آئون اچان ٿو، ڇانو ۾ آئون ڀڄان ٿو، ادڙي ادڙا توکان، پنهنجو نانء پڇان ٿو. ويري آهي اوندهه جو، رات سڄي هو جاڳي ٿو، سارو ڏينهن ستو پيو آهي، اوهين ٻڌايو ڇا هي سو؟ ڪچي کاڄي، رڌل کاڄي، اڇي ڪڪڙي، سائو پڇ، سانڌاڻو به ٺهي ان جو، پيارا ٻالڪ هاڻي ته ڪڇ.